عجب شهری دلارای دوشنبه، خیالم زیب دنیای دوشنبه. امروز 101 سالگی روز پایتخت جمهوری تاجیکستان شهر دوشنبه است. این روز رو با کلی بینندگان شادباش میگویم و گزارش مستقیم خیش رو از ورزشگاه مرکزی شهر دوشنبه از بازی دور ششم لیگ اولی میان دستای حاصلات نوحه فرخار و استروشن شهر استروشن آغاز میکنیم. بازی دور ششم ادامه دارند. علاقه تماشابینان عزیز، یک قطار بازی ها در این دور برگزار شدند که آنجا دسته خوجان با حساب 2-1 هولبوک را شکست داد. دیروز اسخط با رگرتداس نتیجه مساوی 1-1 را به قید گرفتند. امروز باشد پنچر با دسته روشن مساوی کرد و حالا باشد اکنون دسته حاصلات و استروشن با هم دیگر اندر میدان رقابت می شوند و بعدا پگاه باشد بازی ها میان دسته کلوب مرکزی ورزش ارتش و بخش و همچنین بخشی و استقلال برگزار می گردد. حالا تماشابینان عزیز، در جدول مسابقه دسته حاصلات در زینه 11 است. این دسته در 5 بازی برگزار کرده یگان غلبه ندارد، تنها 2 مساوی آنها با قید گرفتند که 2 امتیازی آنها محض از همین مساوی ها است و همچنین دسته 3 باخت نیز دارد. دسته استروشن باشد تماشابینان عزیز، این دسته نیز تا هنوز غلبه به دست ناورده است. در 5 بازی برگزار کرده آنها نیز 2 مساوی و 3 باخت دارند و به مانند دسته حاصلات صاحب 2 امتیاز هستند و اینجا تناسب توپا موقع دسته را معین میکند که استروشن در زینه دهم و حاصلات باشد در زینه 11 است. دسته پنچر باشد در زینه اخیر در زینه 12 است. این دسته امروز ساونست که اولین گل خود را به ثمر رساند و با دسته روشن که حالا در زینه دوم جدول مسابقه است با این تیم نتیجه مساوی را به قید گرفت. و اکنون می‌بینیم که دو دسته که موسم را بسیار هم بعد آغاز کردند، حاصلات و استروشن، امروز چی نتیجه را به قید خواهند گرفت و عموما اگر ما با بازی دسته نیز نظر افکنیم، دسته حاصلات در دور اول از کلوب مرکزی ورزش ارتش شکست خورد، بعدا آنها از بخشی دوچاری باخت کردیدند، مساوی با استقلال، مساوی با وحش بود، دو دسته پرقوت بود، بعدا باخت از روشن در دوره گذشته. دسته استروشن باشد در دور اول با دسته روشن مساوی کرد و بعدا باخت از هولبوک از دسته نوکاری لیگ اولی و بعدا مساوی در دربی ولایتی سوخت با دسته اسخط، باخت از خوجان در ادامه و بعدا در دور گذشته دسته در میدان خانگی خود که آنجا دومین بازی را در موسم امسال برگزار کرد از تیم رگرتداس با حساب 2-4 شکست خورد. یک بازی 3 گل بود و در همان واخوری تماشابینان عزیز دسته استروشن بسیار هم خوب بازی کرد، اما در ادامه دیدیم که آنها ناکام شدند و 6 گلی که بود همه در قسم دومی بازی به قید گرفته شد. تایر جان، ما مینوف اینجا می‌بینیم که سرمربی دسته رگرتداس در ورزشگاه بازی را از نزدیک تماشا خواهد کرد. سرمربی دسته رگرتداس که دیروز تیم این مربی با دسته اسخط نتیجه مساوی را به قید گرفت و آنجا نیز یک بازی جالب دیدنی را ما و شما تماشا کردیم. حالا در جدول مسابقه استقلال در زینه اول است با کسب 13 امتیاز. ما و شما باشد حالا اکنون فوتبال بازان دسته حاصلات و استروشن را یک جایه در ورزشگاه مرکزی شهر دوشنبه استقبال می‌گیریم که بازیگران هر دو تیم وارد میدان بشوند و اکنون به سرود ملی جمهوری تاجیکستان گوش می‌اندازیم و بعداً باز گزارش مستقیم خیش را از بازی میان دسته حاصلات و استروشن در دور ششم لیگ اولی ادامه میدیم. ما را همراهی کنید.
тамошобинон азиз, гузориши мустақими хешро аз бозии даври шашуми лига олӣ мини дастаи ҳосилоти ноҳияи Фархор ва Истаравшани шаҳри Истаравшан дар варзишгоҳи марказии шаҳри Душанбе идома медиҳем. Ҳоло ҳама чиз барои оғози бозӣ омода аст ва мо ҳам инҷо ҳоло мутаваҷҷеҳ мешавем ки довари асосии бозӣ Насрулло Кабиров муайян мекунад ки бозии дастаҳо албатта кадом даста бозиро аз маркази майдон шурӯъ мекунад ва кадом даста кадом тарафи майдонро мегирад ва баъдан пас аз муайян кардани ҳамин ҳолат албатта дастаҳо акси хотиравӣ низ мегиранд ва баъдан бозӣ низ аз маркази майдон шурӯъ мешавад. ҳоло ҳайати дастаи ҳосилот рӯи экранҳои мо шумо пайдо мешавад ки чунин аст: дар хати дарвоза рақами 66 Иброҳим Исмоилов, дигар бозигарон рақами 3 Саидамир Алиев, 19 Хуршедбек Назаров, 23 Самуэл Офори, 24 Бортей Ниакуэй, 28 Билобама Арсен, 8 Фаридун Шарипов, 7 Ислом Зоиров, 9 Азизбек Султонов, 70 Рудольф Патрик Денджер, 17 Ҷозеф Акомади. Сармураббии дастаи ҳосилот Амин Супонӣ мутахассиси эрони аст. ҳайати дастаи Истаравшан бошад чунин аст: дар дарвоза рақами 73 Шаҳзод Шамсиддинов аст, дигар бозигарон рақами 15 Амири Фарҳод, рақами 21 Абдуҷалил Маназаров, рақами 4 Мирзоҳид Мирзо Маҳмудов, рақами 11 Насимҷон Расулов, рақами 17 Сардорбек Саидов, рақами 2 Асадбек Зиёзода, рақами 27 Бобур Қосимов, 9 Ҷаҳонгир Сафаров, 22 Фаридун Дехонов, 7 Султонбек Фозилов. Сармураббии дастаи Истаравшан Шуҳрат Шамсиев аст. доварони вохори имрӯза довари асосии бозӣ Насрулло Кабиров аз шаҳри Норак аст, дар канорҳо ба кӯмак мекунанд Акмал Буриев аз шаҳри Турсунзода ва Хусрави Сидиқзода аз шаҳри Душанбе. довари чаҳорум бошад Наврӯз Воҳидов аз ноҳияи Бахш аст. довароне ки дар ҳуҷраи вар ҳастанд Саидҷон Зайниддинов, Исмоил Нуралиев ва Зуҳал Хоҷа Назаров ҳастанд. шораи шумо бошад ман Фаридун Сафарзода ҳастам. комиссари бозӣ бошад Суҳроб Ҳамидов аст аз ноҳияи Рӯдакӣ. ҳама чиз барои оғози бозӣ омода аст. тамошобинон азиз, довари асосии бозӣ Насрулло Кабиров омода аст ки садои ҳуштакии худро баланд кунад то бозӣ аз маркази майдон шурӯъ шавад. ба бозигарони дастаи Истаравшан аз маркази майдон бозиро шурӯъ мекунанд ва мо аллакай ҳайати дастаҳоро ба шумо ошно сохтем ва ҳоло бошад биёед ба он бозие ки ин ду даста мавсими гузашта доштанд ба ҳамон натиҷаҳо як назар меафканем. дастаи ҳосилот ва Истаравшан мавсими гузашта дар лига олӣ ду бозӣ доштанд ки дар бозии аввал моҳи июни соли 2024 ҳосилот бо ҳисоби 3-1 дар хонаи Истаравшанро шикаст дод ва баъдан бозие ки моҳи ноябри соли 2024 буд дар Истаравшан арена он ҷо бидуни гол 0-0 хотима ёфта буд. ва тамошобинон азиз, ин бозии ҳаштуми дастаи ҳосилот ва Истаравшан аст ва дар 7 бозие ки қаблан буд он ҷо 3 ғалаба ба фоидаи ҳосилот, 3 натиҷаи мусовӣ ва 1 ғалаба ба фоидаи Истаравшан аст. танҳо як маротиба Истаравшан тавонистааст ки муқобили ҳосилот пирӯзӣ ба даст орад ки ҳамон ғалаба ҳам ба ғалабаи техникӣ будааст ки он ҷо дастаи Истаравшан пирӯзӣ ба даст овардааст. ман то ҳанӯз дастаи Истаравшан тавонистааст ки дар бозие ки муқобили ҳосилот дошта бошад ғалаба ба даст орад. албатта мо ин ҷо ғалабаи техникиро метавонем ки аз диди назари худ дур кунем. ҳоло фурсат пайдо мешавад барои бозигарони дастаи Истаравшан. бибинем ки онҳо кӯшиш карда исторанд ки дар якдигар бозӣ карда таваҷҷӯҳи худро ба хати ҳамла кунанд. аммо дастаи ҳосилот имрӯз танҳо баҳри 3 имтиёз кӯшиш хоҳад кард, чунки ин даста натиҷаҳояш бисёрам дар бозии охир бад ҳастанд. аммо мебинем ки даста бозии хуб дорад, аммо натиҷаҳо бад ҳастанд. дастаи Истаравшан бошад ин тим низ ба монанди ҳосилот аст, онҳо низ натиҷаи бисёрам бад доранд, то ҳанӯз ғалаба ба даст наварданд ва имрӯз низ ҳар ду даста кӯшиш хоҳанд кард ки баҳри ғалаба, баҳри 3 имтиёз мубориза баранд ва дастае ки албатта метавонад ғалаба ва соҳиби имтиёз гардад, пас метавонад ки мавқеи дастаи дигарро дар ҷадвали мусобиқа ишғол кунад. кӯшиши бозигарони дастаи ҳосилот тавассути канори чап ин ҷо муваффақ намешавад. бозигари ин даста дар бозии имрӯза низ тағйиротҳо дар ҳайати дастаҳо дида мешавад. тамошобинон азиз, новаста аз бозие ки муқобили дар даври гузашта Истаравшан бо Регартадас бозӣ кард ва ҳосилот бо дастаи Равшан. имрӯз тағйиротҳо дар ҳайати дастаҳо дида мешавад. мо мебинем ки аз ҳайати дастаи ҳосилот имрӯз Рудольф Патрик дар дақиқаи аввал ба майдон баромад, ҳамчунин
خورشید بکنظرов، فریدون شریپов بازیگرانی که در دقیقه اول وارد میدان شدند. از سایت استرافشان باشد امروز جهانگیر سفرов، نسیم جان رسولov بازیگرانی هستند که در دقیقه اول به میدان برآمدند. و اگر به هیئت احتیاطی دسته هم نظر افکنیم، از هیئت دسته حصیلات اینجا فردوس چخالوف رو میبینیم، دفاعگری کناری که بسیار هم بازیگری خوب است و اولین گلی دسته حصیلات در موسم امسال لیگ اولی محض همین بازیگر به ثمر رسانید. و همچنین ایبک عبدالغفارov دفاعگری مرکزی که امروز این بازیگر نیز در هیئت ذخیروی است و یاپیو کاپا و نیم محافظتگر که اون نیز در بازی گذشته بیشتر در دقیقه اول بود در خطور چخالوف و عبدالغفارov و شوکت اوتم هم نگر است که این بازیگر نیز در هیئت ذخیروی است و شاید ما همین بازیگرها را در ادامه در هیئت حصیلات در میدان ببینیم و ببینید که امروز امین سوپانی همین تغییرات را کرده است و ببیند که آیا مشکلی در چی است که دسته حصیلات نمیتواند که پیروزی به دست آورد در 5 دوره گذشته. گرچه نگاه مقابل استقلال مساوی کردند، مقابل بخش مساوی کردند که اونجا هر دو گل را اسلام ظاهرov از هیئت دسته حصیلات به ثمر رسانید و این بازیگر گل به دروازه استقلال زد که توجه یکی از زیباترین گل ها در تاریخ لیگ اولی فوتبال تاجیکستان محسوب می شود. البته چنین گل ها گل های زیبا هستند در لیگ اولی، اما این گل باشد فکر میکنم جایگاه مخصوصی خود را داشت، چون که با اصول قایچی بسیار یک گل زیبا زد. بعدا در بازی بوبخش نیز همین بازیگر توانست که بیرون از جریمه گاه با ضربه استواری خود به زدن گل دست یابد و حساب را برابر کند، گرچه که اونجا حصیلات 10 نفره بازی میکرد. و حالا یکی از بازیگران هم در هیئت حصیلات است که توجه به همین بازیگر خیلی زیاد شده است و اسلام ظاهرov که این بازیگر البته با ما شما آشنا است، قبلا در هیئت منتخب المپیک تاجیکستان بازی میکرد، بازیگری دسته استقلال بود و با سبب‌های معین بازیگر چند مدت در فوتبال نبود و دیگر باره پس از تمرین ها، دیگر باره پس از آمادگی خوب میبینیم که چگونه از خود هنر و مهارت والا نشان داده است. از اوتو به بازی درآورده می شود از جانب بازیگر دسته استرافشان بابر قاسیموف. استرافشان باشد تماشاگران عزیز، اکثر آن لیگنرهایی که این موسم بایدش جلب کرده از کشوری به ما همسایه ازبکستان هستند که البته بعضی از آنها بازیگرانی هستند که تجربه خوب دارند در هیئت دسته‌های چمپیونات ازبکستان بازی کردند و یکی از همین بازیگرانی که بسیار فعال است این سرداربک سعیدوف است، همچنین سلطانبک فاضلوف از جمله بازیگرانی هستند که علاقه از هیئت استرافشان گل زدند و خوب با بازی دسته نیز همراه گردیدند. الهام جان براتوف یکی از بازیگران کلیدی دسته استرافشان همواره در هیئت ذخیروی می‌نشیند و بعدا در نیمه دوم به میدان می‌براید و او حتی در بازی با دسته رگرتداس در دور گذشته تماشاگران عزیز از هیئت ذخیروی به میدان آمد و محض با آمدن الهام جان براتوف بازی دسته استرافشان دیگرگون شد و آنها توانستند که در 3 دقیقه 2 گل به دروازه رگرتداس زنند که آنجا حساب 3-0 به فایده رگرتداس بود و بعدا 3-2 شد و الهام جان براتوف در همان بازی پس از به میدان برآمدن توانست که از هیئت استرافشان به زدن گل دست یابد که اولین گل او در موسم امساله لیگ اولی بود. نصرالله کبیروف اینجا با بازیگران هر دو دسته میفهماند که باید در میدان چگونه باشند. در ورزشگاه مرکزی شهر دوشنبه تماشاگران عزیز ما هم مخلصان دسته حصیلات هم مخلصان دسته استرافشان را دیده استیم که دستهشان را دستگیری کرده استند و بس از هوای بارونی که امروز در شهر دوشنبه هست فرصت پیدا می شود برای دسته حصیلات. بیاد متوجه میشیم جوزف اکومادی امکانی زدن ضربه هست و اندک بلندتر ضربه زده جوزف اکومادی
از میدان بیرون می شود. یک فرصتی خوب را از دست میدهند بازیگران دسته اوسیلوت و عموما دسته اوسیلوت و استرافشان تماشاگران عزیز از زمره دسته در لیگ اولی محسوب میشوند که مخلصان زیاد دارند و ببینید که اگر ما با اون دسته که توجه کنیم که مخلصان بیشتر دارند دسته استرافشان، روشن، اوسیلوت، ریگر در بازی ها میبینیم که چگونه مخلصان زیاد این دسته ها بهره دستگیری میان و حتی در بازی گذشته بین اوسیلوت و روشن ما انبوه زیادی مخلصان رو در ورزشگاه کلوبری ندیدیم که حتی در ورزشگاه تا انجام بازی ما دیگر جای خالی برای نشست را ندیدیم. ورزشگاه ملامالی مخلصان شد و یک بازی جالب دیدنی نیز بود در دربی منطقه کلوب میان دسته های روشن و اوسیلوت. و همین رو نیز باز در مورد اوسیلوت میگویم که آنها نسبت به قسم اول در قسم دوم در اکثر بازی که موسم دارند خوبتر و بهتر هستند. در بازی با روشن همین طور بود، در نیمه دوم بازی پورا با جانب دسته اوسیلوت بود اما آنها تنها یک گل زدند و نتوانستند که از باخت خود را نجات بدهند. صدایش که نصرالله کبیروف بلند می شود. حالت نوبازی در همین فرصت به قید گرفته می شود و حالا اکنون شهزاد در روزبان دسته اوسیلوت توپ را به بازی می درآورد. اسماعیلوف موفق نشد که توپ را در میدان نگاه دارد. اینجا نسیم جان رسولوف از دسته استرافشان. کوشش نوبتی بازیگران دسته اوسیلوت. پس به کنار راست میدان اسلام زویروف یکی از بازیگرانی که امروز خطرناک خواهد بود چون که او در هر موقع میتواند که ضربه زند. البته چنین تجربه او را ما دیدیم در موسم امسال. ساموئل فوری پسی به قفا با تو به سولو اینجا بارته اکوی زویروف از پای می افتد. دوباره اشاره میکند که قاعده بازی مقابل او ویران شده است. نافهمی میونی بازیگران سر میزند و اینجا ببینید که بازیگر دسته استرافشان سرداربرگ سعیدوف اندکی با اسلام زویروف هم دیگر رو درک نمیکنند. این هم انبوه مخلصان دسته استرافشان هستند که امروز به ورزشگاه مرکزی شهر دوشنبه آمدند برای دستگیری تیمشان و در هر بازی که استرافشان دارد ما آنها را البته در ورزشگاه میبینیم و سال گذشته نیز که اولین بار آزمون مخلصی سال اعلام شده بود محض مخلصان دسته استرافشان توانستند که زینه اول رو کسب کنند. هجومی دسته استرافشان توسط کنار چپ سرداربگ با توپ است. اینجا اندک توپ را از خود پیشتر میپرتاید و نمیتواند که دیگر باره آن را در میدان نگاه دارد. دسته اوسیلوت تا هنوز ورزشگاهش برای موسم امسال آماده نیست اما شما عزیز ما می‌بینیم که آنها بازی ها را در ورزشگاه مرکزی شهر دوشنبه و همچنین بازی که مقابل دسته وخش داشتن اونجا بازی را در شهر ترسونزاده در تالکو آرینا برگزار کردند و دسته بازیش را شاید در ترسونزاده و در دوشنبه برگزار کند تا اون وقتی که ورزشگاه خانگیش آماده گردد. آفاری بیشتر کوشش کرده استودن بازیگران دسته اوسیلوت تا همین لحظه توپ بیشتر در اختیار آنها است و بیشتر آنها هجوم کرده استودن و
ҳуҷум мегузоранд бозигарони дастаи Саравшан тавассути марказ. пас ба канори чапи майдон фурсат ҳаст барои Сардорбек. бояд мутаваҷҷеҳ мешавем ба ҳамин ҳамлаи дастаи Саравшан. имкони задани зарба пайдо мешавад ва инҷо акнун Ҷаҳонгир Сафаров андаки бояд чусту чолокӣ мекард то аз миёни дифоъгарони Осилот гузашта ҳамончо дар аввалин расиш ба тӯб ҷониби дарвозаи ин тим зарба мезад то ҳамин фурсатро ба фоидаи тим агар мехост ҷамъбаст кунад. кӯшиши навбати бозигарони дастаи Осилот бидуни натиҷа аст. ҳоло бо тӯбанд бозигарони дастаи Саравшан тавассути канори чап кӯшиши онҳо. бо тӯба аст инҷо Султонбек Фозилов. Васиу ба қафо. пас ба канори рости майдон ба самти Асадбек Зиёзода буд, аммо ин бозигар ба тӯб расида натавонист. аз тӯба бозӣ дароварда мешавад. муваффақ намешавад инҷо Ҷозеф Акомадӣ. бо тӯба аст Сафаров. аз пой меафтад бозигари мазкур. Алиёр Ашармумадов низ дар майдон аст. қаблан дар ҳайати Саравшан кор карда буд, хато накунам замони сармураббӣ, ҳайси сармураббӣ ва яке аз мураббиҳои кордор низ ҳаст Алиёр Ашурмамадов. аллакай мо якчанд сармураббиро дар варзишгоҳи марказии шаҳри Душанбе дидем ки ба тамошои бозии ин ду даста омаданд ва шояд инҷо косе зери нимкосе низ бошад, чунки ҳар ду даста мебинем натиҷаи бад доранд ва агар ба ин мураббиён низ пешниҳодо шуда бошад ки ба тамошои бозии дастаҳо биёянд ва агар натиҷао албатта назаррас набошад, шояд яке аз ин дастаҳоро қабул кунанд. албатта инро вақт нишон медиҳад ва мо албатта инҷо танҳо пешгӯӣ карда истодем. фурсат пайдо мешавад барои бозигарони дастаи Осилот. фишор оварда истоданд. бозии дастаи Осилот мебинем ки чӣ гуна хуб аст. онҳо дар якдигар бисёрам хуб бозӣ мекунанд, ҳуҷумҳои бисёрам хуб роҳандозӣ мекунанд, аммо то ҳамин даври мусобиқа натиҷа ба даст намеояд. Саравшан бошад, гарчанде ки начандон бозӣ хуб дорад, аммо онҳо низ метавонанд ки дар ҳар бозие ки дошта бошанд дар 5 даври гузашта танҳо дар 2 бозӣ онҳо бо ҳисоби минималӣ шикаст хӯрданд ва дар дигар бозиҳо ба задани гол даст ёфтанд. Осилот бошад танҳо дар бозӣ бо бахшӣ ба дарвозаи рақиб гол зада натавонист, дигар дар ҳар бозӣ онҳо тавонистанд ки ба дарвозаи рақибон гол зананд. ва ягона дастае ки гол надошт дар 5 даври мусобиқа ин дастаи Панчер буд ки голи аввалинро дар ҳамин давр зад ба дарвозаи Равшан ва натиҷаи мусовиро низ ба қайд гирифт. ҳамчунин тамошобинон азиз, ягона дастае ки ҳоло шикастнопазир аст, ин дастаи Истиқлол бо Вахш мебошад. фурсат барои дастаи Осилот. инҷо зарба зада мешавад аз ҷониби Билобама Арсен, аммо паҳлутар аз дарвоза. умуман самти зарбае ки дошт бозигари дастаи Осилот, онҷо самти зарбаи аниқ набуд. боз ки зарбаи дурусттар занад, аммо чунин нашуд.
از جانب اسدبک زیادزاده توپ به بازی درآورده شد. در نبودن اویبک عبدالغفورов امروز اکنون دستبندی کاپیتانی در دستی اوست. هجوم دسته اوسیلوت بسیار هم خوب بیاد متوجه میشیم با توپ از پاتریک بسیار هم خوب امکانی زدن ضربه برای بازیگر مذکور است. چند نفر رو میگذارد ضربه دقیقی او و اینجا صدگذاری میکنند دفاعگران دسته سرافشان. پایده بازی ویران کرده می شود. اولین کارت زرد در بخور امروز از جیب نصرالله کبیروف بیرون کرده می شود و با ارسن بیلیوباما نشان داده می شود و بازیگر دسته اوسیلوت. ببینید که چگونه ضربه قوی داشت اینجا رودولف پاتریک، اما ضربه زده او رو برطرف کردن دفاعگران دسته سرافشان. وضعیت استانداردی برای بازیگران دسته سرافشان به میان میاد. باید متوجه بشیم به همین فرصت. در نزد توپ است اینجا میرزا محمودوف. ضربه را محض او از همین موقع اجرا خواهد کرد. البته شاید پرتاب کند، شاید ضربه زند. حالا متوجه میشه. پرتاب به داخل جریمه گاه اولین شده به تو میرسند اینجا ساموئل اوفوری و برطرف میکنند. اکنون بازیگران دسته اوسیلوت همین فرصت رو و حالت نوبوسی نیز اینجا به قید گرفته می شود. دوباره کنوری بیرقچه خود رو بالا میبردارد. از او توپ به بازی درآورده می شود از جانب دفاعگر دسته سرافشان. از یک بود که اشتباه کند اینجا بازیگر دسته سرافشان. کوشش بازیگران دسته سرافشان اینجا هست. ساموئل اوفوری اینجا اشتباه کرد. ساموئل اوفوری خواست که توپ را زده دور کند، اما میبینیم که توپ به دیگر سم نه و بلکه ضربه کنجی شد. اولین ضربه کنجی در بخور امروزه اکنون به فایده دسته سرافشان کار کرده می شود. در دقیقه 20 بازی و آن را از کنار راست میدان به بازی خواهد در آورد سرداربک سعیدوف. باید متوجه میشویم پرتاب به داخل جریمه گاه اینجا برطرف میکند دروازه‌بان دسته اوسیلوت ابراهیم اسماعیلوف. در بازی قبلی ما در خط دروازه اوسیلوت دلیر عزیزوف رو میدیدیم، اما امروز میبینیم که اکنون پس از آن بازی که اوسیلوت از روشن شکست خورد با حساب 2-1 در خط دروازه ابراهیم اسماعیلوف در دقیقه اول به میدان میبراید و ماس دلیر عزیزوف در بازی با استقلال در بازی با بخش بهترین بازی خود را نشان داده بود در هیئت دسته اوسیلوت، مخصوصا در بازی با استقلال. اگر دلیر عزیزوف در خط دروازه اوسیلوت نمی بود پس اونجا استقلال می توانست که 5-6 گل به دروازه اوسیلوت زند. ماس فعلی همین دروازه‌بان بود که نتیجه بازی با نتیجه 1-1 خاتمه یافت. ضربه کنجی نوبتی به فایده دسته سرافشان. بازم ساموئل اوفوری توپ را زده از میدان بیرون میکند و بازم ضربه کنجی به فایده سرافشان کار کرده می شود. و اکنون سرداربک حالا از کناری راستی میدان به بازی می‌درآورد توپ را. پرتابی او به داخل جریمه گاه برطرف می شود. کوشش نوبتی بازیگران دسته سرافشان توسط کناری چپ میدان از اسلام زویروف میگذرد بازیگر مذکور. پرتابی به داخل جریمه گاه باز هم اینجا اولین شده به تو میرسد بیلیوباما.
سردار بک توسط کناری راست هجوم دسته سرافشان را ادامه میدهد. فرصت هست برای دسته سرافشان. پرتاب به داخل جریمه گل و اینجا ضربه که با سر اجرا کرده شد از جانب جهانگیر سفروف بالاتر از دروازه تو میدان را ترک میکند. ابراهیم اسماعیلوف از دروازه توپ را به بازی می‌دارد. هجوم دسته اوسیلوت توسط کنار راست میدان اسلام با توپ است. فرصت پیدا می‌شود. اکنون ضربه هم زده می‌شود از جانب اسلام ظاهروف و می‌بینیم که اینجا دروازه‌بان دسته سرافشان شهزاد شمس‌الدینوف همین فرصت رو برطرف می‌کند. سرام یک شانسی خوب بود برای ظاهروف. فشار ادامه دارد از جانب دسته حسیلات توسط کنار راست. پرتاب به داخل جریمه گاه فرصت پیدا می‌شود و اینجا ضربه که با سر داشت بازیگر دسته حسیلات عزیزبک سلطانوف می‌بینیم که بالاتر از دروازه تو میدان را ترک می‌کند. از دروازه شهزاد شمس‌الدینوف توپ را به بازی می‌دارد. تو دور ششم به 3 دسته میسر نشده است در لیگ اولی که تا هنوز غلبه به دست دارند. اینا دسته‌های سرافشان، حاصلات و پنجشیر میباشند. دیگر دسته‌ها الکی 4 3 و 2 غلبگی دارند. توسط کناری راست کوشش بازیگران دسته حاصلات و اینجا اکنون توپ به جوزف اکومادی اومده نمیرسد. دو گل زیبایی که اسلام ظاهروف به ثمر رسانید. هر دو پاس گل‌آور را به او جوزف اکومادی انجام داد. ابراهیم اسماعیلوف از موقع خش بیرون می شود. پاسی به ساموئل فوری. از اوت به بازی در آورده می شود. و یکی از عنعنه‌های دیگری که در موسم امساله لیگ اولی دیده استودیم اون دسته‌ای که البته مخلصان آنها برای دستگیری دسته‌هایشان میآیند با هر گونه شعار و اویزه ها به ورزشگاه میآیند که باز همین به رفتی بازی ها حسنی دیگر می باشد. مخصوصا با چنین اویزه ها ما میبینیم که دسته مخلصانی دسته روشن به ورزشگاه میان، مخلصانی دسته ایست روشن نیست همین طور، البته مخلصانی دسته اوسیلود نیست چنین هستند و نمیدونم دسته خوجان نیست شاید همین گونه آنها نیست دستشون رو با چنین شعار اویزه دستگیری کنند و دسته استقلال نیست هست. تماشاگران عزیز که آنها نیست پیش از آغاز هر یک بازی که در لیگ اولی می شود استقلال آنجا بازی میکند. بسیار یک فضای فوتبالی رو در ورزشگاه فراهم می‌آورند. فرصت برای دسته اوسیلات پیدا می‌شود. امکانی زدن ضربه هست. ضربه هم زدن می‌شود و سیفولی از جانب شهزاد شمس‌الدینوف. بسیار یک ضربه خوب بود از جانب رودولف پاتریک. بسیار ضربه قوی دارد همین بازیگر. الکی این را ما در آغاز بازی احساس کردیم که یک ضربه مستقیمی که داشت بالاتر از تیر دروازه میدان را ترک کرد و همین ضربه که برای او بود می‌بینیم که دروازه‌بان برطرف می‌کند
و حالا اینجا اکنون حساب شده می شود. تماشابینان عزیز از جانب جوزف اکومادی از جانب بازیگر دسته اوسیلوت و اوسیلوت از اولین ضربه کنجی که داشت میبینیم که ثمرناک استفاده میکند و با زدن گل دست میبرد. خرسندی میکنند مخلصانی که در ورزشگاه مرکزی شهر دوشنبه هستند از جانب دسته اوسیلوت و ما از کارگردان خواهش میکنیم که البته تکرار همین گل رو با ما شما نمایش دهند، چون که ما اونجا متوجه نشدیم. اونجا ما لحظه تکراری ضربه رودولف پاتریک رو میدیدیم که از اولین ضربه کنجی خود توانستند که گل زنند بازیگران دسته اوسیلوت. ببینید که چگونه اینجا فرصت پیدا می شود و باز هم اینجا رودولف پاتریک دوباره به سمت جوزف اکومادی پاس میدهد. اولش او به توپ رسید و با یک ضربه خود توانست که توپ را به دروازه شهزاد شمس‌الدینوف زند جوزف اکومادی. حساب 1-0 اوسیلوت در حساب پیش میبرد. تماشابینان عزیز کوشش بازیگران دسته سرافشان اکنون اونها بعد از آن که توپ را از داخل دروازه گرفتند باید بیشتر توجه خود را به خط حمله کنند و با همین گل دسته اوسیلوت پاسخ گردانند. از اوت به بازی درآورده می شود از جانب کاپیتان دسته سرافشان. فشار میارند بازیگران دسته شهری سرافشان. بدون توجه میشیم به همین فشارهای این دسته. پس به کنار چپ میدان با توپ اصل اینجا فرهاد امیری توسط کنار چپ. کوشش بازیگران دسته سرافشان اینجا تو هنوز به نتیجه است. با تو بس حالا اینجا اکنون کاپیتان دسته سرافشان اسدبک زیازاده توسط کنار چپ سرافشان فشار آورده ایستاده است. پورا بازیگران اوسیلوت در نیمه میدان خود هستند. میرزا محمودوف زیازاده با توپ است. کوشش بازیگران دسته سرافشان اینجا اکنون بدون نتیجه است. زایروف تو رو با اوسیلوت برگردونه دیگر بار. حالا اینجا با توپ است بازیگر دسته سرافشان. اوباما اینجا توپ رو با بازی می‌دارد. نیم ساعتی بازی پسی سر شد. حساب 1-0 به فایده دسته اوسیلوت است و تا همین لحظه از لحاظ بازی از لحاظ برتری نیز دسته نوحه فرخور نسبت به سرافشان در میدان خوبتر و بهتر بازی هم کرده ایستاده است. از اوت به بازی درآورده می شود از جانب بازیگر دسته سرافشان و اینجا کسی نیست که از همین فرصت استفاده کند. ببینید که بازیگران دسته سرافشان اونجا درست موقع نگرفتند. اسلام زایروف پاسیو به قفا با بیلی اوباما، اما بیلی اوباما اینجا به کی پاس میدهد؟ بغیر از خودش اینجا هیچ کس نمیتواند. زود از اوت را به بازی می‌دارد بابر قاسیموف با توپ از شهزاد شمس‌الدینوف. فشار بیشتر می شود از جانب دسته نوحه فرخور.
زیازاده از اوتوبروبا بازی می‌دارد. توسط کناری شب هجومی دسته استراوشان با توپ از هولو اینجا سلطانبک فوزیلوف پرتابی و به داخل جریمه کو و داشته میگیرد توپ را در زبان دسته حاصلات ابراهیم اسماعیلوف. می‌بینیم که برای از دقیقه اول به میدان برآمدن در ایت دسته حاصلات میونی در زبان‌ها توجه کنکورنسیا دیده می شود و هم ابراهیم اسماعیلوف هم دلیر عزیزوف حالا با یکدیگر البته تلاش کرده استودند تا بیشتر باوری مربی را به خود جلب کنند تا در دقیقه اول وارد میدان شوند. ما می‌بینیم که دلیر عزیزوف در دو بازی چنین کارو کرد و بهترین بازی خود را در خط دروازه در بازی مقابل استقلال در بازی مقابل دسته بخش نشان داد. اما در بازی مقابل روشن که آنجا حاصلات شکست خورد در دربی منطقه کلوب اکنون این بعد در این بازی سرمربی به ابراهیم اسماعیلوف امکان میدهد که این دروازه‌بان نیز در بازی اول مقابل کلوب مرکزی ورزش ارتش و در بازی با برخچی در دقیقه اول در دروازه حاصلات بود. در دو بازی که اسماعیلوف در خط دروازه حاصلات بود آنجا دسته شکست خورد در بازی با برخچی با حساب 3-0 بعدا در بازی با کلوب مرکزی ورزش ارتش باشد با حساب 2-1 در بازی افتتاحی موسم. پایده بازی ویران کرده می شود. صدای شکی داوری بازی نصرالله کبیرов اینجا بلند می شود. در بازی دستای استقلال و پنچر که اونجا با حساب 0-3 در دور چهارم خاتمه یافته بود تماشاگران عزیز البته استقلال اونجا پیروزی به دست آورد. در همون بازی نصرالله کبیرов داور اساسی بازی بود و 3 کارت سرخ به بازیگران نشان داد. 2 کارت سرخ به بازیگران دسته پنچر و 1 کارت سرخ به بازیگران دسته استقلال. بانوان را نیز ما در بیشتر از بازی ها دیده استودیم در موسم امساله لیگ اولی که بهری دستگیری دستشان میآیند و توجه آنها نیز به فوتبال بیشتر شده استوده است. وضعیت استانداردی برای بازیگران دسته سرافشان باید متوجه میشیم با همین فرصت که ضربه یا مستقیم زده می شود و یا توپ با بازیگذاری به بازی در آورده می شود. 10 دقیقه دیگر تا انجام قسم اولی بازی باقی مانده است. ضربه مستقیم زده می شود و چگونه یک فرصتی خوبه بود برای بازیگران دسته استراوشان. بسیار ضربه خوب بود از جانب میرزا محمودوف و اگر شما تماشاگران عزیز بازی دور اول وقتی که استراوشان با روشن بازی داشت متوجه شده باشید اونجا محض دسته استراوشان توانسته بود که اولین گل خود را در موسم امساله لیگ اولی از ضربه جریمه‌ای به ثمر رساند. لابد به همین ضربه کنجی متوجه میشویم از جانب سرداربک توپ به داخل جریمه گل پرتاب کرده می شود. فرصت هست ضربه زده می شود. اینجا اکنون توپ رسوایی می شوند بازیگران دسته حاصلات و هنوز هم در اختیار بازیگران استراوشان بازم پایده بازی ویران کرده می شود. و در همون بازی تماشاگران عزیز سهورا بردیف توانسته بود که از هیئت دسته استراوشان از ضربه جریمه و یک گل بسیار زیبا رو به دروازه دسته روشن زند. حالا این بازیگر در هیئت ذخیروی است. اون نیز بازیگری است که در هیئت دسته‌های چمپیونات ازبکستان در هیئت دسته‌های نامدار بازی کرده است و این موسم اکنون شرف استراوشان را حمایت کرده است. آخر آن دستش نصف یا دیناموی سمرقند بود اگر خطا نکنم. باید اکنون متوجه میشیم به امکان نوبتی که برای دسته استراوشان به میان آمده است. موقعیت میگیرد ابراهیم اسماعیلوف و اسلام اشاره میکند که باید در کناری
ан ҳамин бозигарон бошад ва инҷо инабад зарба бисёр ҳам баланд зада мешавад аз ҷониби амири фарҳод. бояд дар чунин фурсатҳо тамошобинон азиз як нафар муаззаф бошад ки бештар ҳамин гуна зарбаҳои ҷаримаеро иҷро кунад ё он бозигароне ки албатта маълум бошанд ки зарбаҳои пеналтиро иҷро мекунанд ки бештар боварӣ ба онҳо бештар ба ҳамин бозигарон бошад. масалан мо агар ба бозиҳои дастаҳои муқтадир назар афканем мебинем ки онҷо чӣ гуна партопҳоро кадом бозигар ҳама вақт иҷро мекунад, зарбаҳои ҷаримаеро бошад ки масофаи наздик аст онҷо киё иҷро мекунанд, пеналтиро киё иҷро мекунад. ҳамин анъана ба қавле дар дастаҳои мо нест. тамошобинон азиз, нест ҳамон нафаре ки ҳамин корро ба уҳда гирад ва дар ҳамин гуна ҳолатҳо тавонад ки ба тимаш кӯмак кунад. масалан ҳоло мо аз сайти дастаи Сарафшан дидем ки аввалин ҳоло пеш аз ин як зарбаи ҷаримаве ки буд онҷо иҷро кард Мирзоҳид Мирзо Маҳмудов, бисёрам як зарбаи хуб зад, аммо дар кӯшиши дуюм аллакай Амири Фарҳод онҷо аз зарбаи ҷаримавӣ тӯбро ба бозӣ даровард ки зарбаи задаи баландтар буд ва дар бозӣ бо Равшан бошад ҳамин корро Суҳроб Бердиев кард ва агар Илҳомҷон Баротов низ дар майдон бошад шояд ҳамин корро ба ӯ бовар кунад. ҳуҷуми дастаи ҳосилот имконият аст, зарба зада мешавад ва паҳлӯтар аз дарвоза акнун ту майдонро тарк мекунад. бисёрам як зарбаи хуб буд аз ҷониби Рудольф Патрик, бозигаре ки дар қисми аввал мо бисёрам зарбаи қавии ӯро дида истодаем. аллакай ин зарбаи сеюм ё чаҳоруми мустақими ӯ ҷониби дарвозаи Истаравшан буд. андак осе мебардорад яке аз бозигарони дастаи Сарафшан. ҳоло ёри тиббӣ ба ӯ расонида мешавад. фикр мекунам ки ин бозигар Сардорбек Саидов аст. аз дарвоза ту ба бозӣ дароварда мешавад. зарбаи Шамсиддинов ба маркази майдон. 5 дақиқаи дигар боқӣ мемонад то анҷоми қисми аввали бозӣ. добрабои хуби бозигарони дастаи ҳосилот ва инҷо акнун садгузори низ бисёрам хуб буд аз ҷониби бозигари дастаи Саравшан Насимҷон Расулов. тавсиҳ канори шаб кӯшиши навбати бозигарони дастаи Саравшан, бештар онҳо тавсиҳ канори шаб ҳуҷумро роҳандозӣ карда истоданд ки дар ҳамон мавқеъ бозӣ карда истодааст Сардорбек Саидов, бозигари ҷавон. кӯшиши навбати бозигарони дастаи Саравшан. инҷо Насрулло Кабиров ишора мекунад ки дасти бозигари дастаи ҳосилот онҷо ба баданаш наздик буд, ба ҳамин хотир инҷо ҳеҷ қоидавайронкуниро намебинад. кӯшиши навбати бозигарони дастаи Саравшан пас ба қафо бисёрам хуб бозӣ мекунад инҷо Мирзоид Мирзо Маҳмудов, аммо баъдан дар идора кардани туп муваффақ намешавад. ту боша тарки майдон мекунад. инҷо Илҳомҷон Баротов низ ишора мекунад ки ту ба дасти бозигари дастаи ҳосилот расида буд ва Насрулло Кабиров чунин гуфта истодааст. вар сурат вар ҳаст. тамошобинон азиз, дар чунин ҳолатҳо метавонад ки Насрулло Кабиров ба вар муроҷиат кунад ва ҳамин гуна ҳолатҳои баҳсбарангезро одилона ҳакамӣ кунад. чизе нест, ишора мекунад Насрулло Кабиров ва бозӣ бошад идома мекунад.
асадбек зиёзода бисёрам дар канори рости майдон фаъол бозӣ карда истодааст. Капитани дастаи Истаравшан дар канори чап бошад мо фаъоли Сардорбек Саидовро дида истодаем. аз сайти дастаи ҳосилот бошад Ҷозеф Акомади ва ҳамчунин Рудольф Патрик бисёрам хуб бозӣ карда истоданд. Маназаров кӯшишҳои бозигарони дастаи Саравшан идома дорад. онҳо талош карда истоданд ки дар қисми аввал албатта бегол тарки майдон накунанд, аммо он ҳама кӯшиш талошие ки доранд мебинем ки то ҳанӯз барои онҳо самара намедиҳад. дар канори шаб дигар бора кӯшишҳои бозигарони дастаи Саравшан бо туба соло инҷо Ҷаҳонгир Сафаров, Сардорбек пасиё ба ҳамдастаи худ ба Фозилов буд, аммо партобе ки Фозилов кард касе аз ҳамдастааш натавонист ки истифода барад, чунки баландтар партоб анҷом дода шуд. зарба албатта партоб сахттар низ буд. ҳоло акнун аз аут бозигари дастаи ҳосилот тӯбро ба бозӣ медарорад. Билё ба Марсен. фурсат пайдо мешавад барои Сардорбек. зарбаи хави ӯ аммо андаке баландтар. Сардорбек Саидов бисёрам як зарбаи хуб дошт, аммо баландтар буд. имкониятҳо пайдо шуда истоданд барои дастаи Истаравшан низ, аммо натавониста истоданд ки ҳамин фурсатҳоро дурусту дақиқ истифода кунанд. як дақиқа дигар боқӣ мондааст то анҷоми қисми аввали бозӣ. фикр мекунам ки на чандон дақиқаҳои бештарро низ ба қисми аввали бозӣ зам хоҳад кард Насрулло Кабиров, чунки вақткушӣ набуд. аз ауту ба бозӣ дароварда мешавад аз ҷониби Асадбек Зиёзода. тӯбро дошта мегирад Иброҳим Исмоилов. دو دقیقه به قسم اولی بازی اضافه کرده می شود. ارسن بیلیوباما از اوت برو به بازی می درآورد. پس به کناری راست میدان از جانب پارتی اکوی بود، اما کسی آنجا نتوانست که از همان فرصت استفاده کند. زویروف کوشش بازیگران دسته اوسیلوت توسط کنار راست میدان اوت با فایده دسته نوای فرخور. سرداربک توپ رو به استرافشان برمیگرداند. اسلام باشد توپ رو با اوسیلوت. پس زویروف با هم دستای خود بیلیوباما پارتی تو با سولو اینجا فریدون شریپوف فشار آورده استودند بازیگران دسته اوسیلوت. ما می‌بینیم که با یکدیگر چگونه خوب همدیگر فهمی خوب دارند بازیگران دسته اوسیلوت و با پاس‌های کوتاه نزدیک بسیار خوب بازی کرده استودند. سرداربک کوشش بازیگران دسته سرافشان آخرین کوشش آنها خواهد بود، چون که وقتی اعلام آمده دوباره نیز اینجا قسم اولی بازی به خاتمه خود رسید و
نصرالله کبیروف نیز صدای شکش را از انجام قسم اولی بازی می‌بیند. دست اوسیلوت و استرافشان بالا می‌کند. اوسیلوت با گل جوزف اکومادی و تنفس می‌رود با برتری یک توپ. ما شما نیز تنفس می‌کنیم و پس از چند لحظه باز به ورزشگاه مرکزی شهر دوشنبه برمیگردیم. یک جویا قسم دومی بازی را نیز با ما تماشا کنید.
دوستان عزیز، با ورزشگاه مرکزی شهر ایسور به قسم دومی بازی من دسته حاصلات و استراوشان برمیگردیم. این بازی دور ششم لیگ اولی است که قسم اول آن با حساب 1-0 با یگانه گل جوزف کمادی با برتری حاصلات به آخر رسید و اکنون ببینیم که در قسم دوم نتیجه چگونه خواهد بود. حالا میبینیم که اولین تغییرات در واقع امروز نیز انجام داده می شود. در سایت استراوشان بازیگری عوض کرده شد. نسیم جان رسولوف و با جای باشد وارد میدان می شود الهام جان براتوف. در بازی گذشته وقتی که استراوشان با رگارتاداس در خانه بازی داشت، الهام جان براتوف پس از به میدان برآمدن توانست که به زدن گل دست یابد. اولین گلی او در موسم امسال لیگ اولی بود و یک بار در 3 دقیقه 2 گل زدن بازیگران استراوشان و حتی نزدیک بود که به بازی برگردند، اما گل دیگری که داشت اونجا رگارتاداس که نازیم باباجانوف آن رو زد، بازی رو با حساب 4-2 به فایده رگارتاداس خاتمه بخشید و استراوشان نتوانست که در بازی دومی خانگی خود غلبه به دست آورد. در بازی اولی خانگی آنها با اسقاط مساوی کرده بودند و در بازی دوم باشد شکست خوردند. حالا بیاید اکنون تماشابینان عزیز به هیئت دسته در آغاز قسم دوم متوجه میشیم. تغییرات در هیئت دسته حاصلات نیست. در دروازه بازی میکند رقم 66 ابراهیم اسماعیلوف، دیگر بازیگران رقم 3 سید امیر علیف، 19 خورشید بک نظرف، 23 ساموئل فوری، 24 بورتی اکوئی، 28 بیلی اوباما، 8 فریدون شریپوف، 7 اسلام زویروف، 9 عزیزبک سلطانوف، 70 رودولف پاتریک، 17 جوزف کمادی. سرمربی دسته امین سوپانی از کشور ایران است. هیئت دسته استراوشان باشد چنین است. در دروازه رقم 73 شهزاد شمس‌الدینوف، دیگر بازیگران رقم 15 فرهاد امیری، 21 عبدالجلیل منظروف، 4 میرزاهید میرزا محمودوف، 17 سرداربک سعیدوف، 2 اسدبک زیازاده، 27 بابور قاسیموف، 9 جهانگیر سفروف، 22 فریدون دهقانوف، 7 سلطانبک فوزیلوف، 10 الهام جان براتوف. سرمربی دسته شهرت شمسیف. و تو بند بازیگران دسته استراوشان پس به کنار چپ میدان و سمت سلطانبک فوزیلوف بود، اما میبینیم که اینجا توپ به سلطانبک اومدن نمیرسد. دیگر بار توپ در اختیار بازیگران دسته استراوشان است. الهام براتوف اینجا از پای میافتد، داور به چیزی اشاره نمیکند چون که اونجا یگان قاعده ویران کنی نبود. دستگیری مخلصان بیشتر میشود. کوشش بازیگران دسته استراوشان بدون نتیجه است. ساموئل فوری بسیار خوب بازی میکند. زیازاده، موفق نمی شود اینجا تماشابینان عزیز بازیگر دسته استراوشان بهره صاحب شدن توپ. داور باشد اشاره میکند که اوت است، اما باز به دیگر چیزی اشاره میکند نصرالله کبیروف و اشاره میشود که اوت اینجا به فایده دسته استراوشان بوده است. از اوت برای بازی می‌دارد بازیگر رقم 27 بابور قاسیموف. بابور قاسیموف با اسدبک زیازاده در کنارها بسیار خوب بازی کرده استودند. در این میان آنها را باز همراهی کرده استوده است سرداربک سعیدوف و در این میان باز در مرکز خوب بازی کرده استوده است عبدالجلیل منظروف سایت دسته استراوشان. در مرکز میدان قاعده بازی ویران کرده می شود و کارت سرخ تماشابینان عزیز. کارت سرخ به بازیگری رقم 21 به عبدالجلیل منظروف که ما اندک پیش او را وصف کردیم که در میدان بسیار فعال است و تا جای شاید همین وصف ما باعث شد و با او چشم رسید و کارت سرخ گرفته. بسیار خوب بازی کرده است بود همین بازیگر، اما در همین قاعده ویران کنی که بود
داور اینجا کارت سرخ به بازیگر دسته طرفشان نشان میدهد. ببینید که چگونه اینجا قاعده بازی رو مقابل فریدون شریپوف ویران میکند. این بازیگر حالا آسیبش جدی است، یاری تیبی به او رسانیده شده ایستاده است. البته بسیار هم خوفناک بازی کرد. در چنین حالت میتواند که با شکستی پای رقیب آوردن نیز رساند. ببینید که چگونه اینجا تقلانه بازی میکند عبدالجلیل منظروف و داور باشد به او کارت سرخ نشان میدهد. باید بار دیگر تکرار همین حالت رو میبینیم. حالا اکنون نفهمی اینجا میان بازیگران سر میزند. با بازیگر آسیب دیده یوری تیبی رسانیده شده ایستاده است. و اینجا تماشابینان عزیز حالا خود نصرالله کبیروف به نزد اکرانی بر می رود و باری دیگر همین حالت رو میبیند که کارت سرخ نشان داده او تا کجا در همین حالت درست است. ببینید که اینجا اولین شده به توپ کی رسید. اولین شده به توپ کسی رسیده باشد، پس قاعده بازی رو او ویران نکرده است. حالا همین حالت رو از زاویه گوناگون اکنون اینجا باید معین کند نصرالله کبیروف، معین کند که کی اولین شده به توپ رسید و اگر بازیگر دسته سرفشان اولین شده به توپ رسیده باشد پس اینجا کارت سرخ او باید برگردانیده شود و اگر برعکس باشد پس کارت سرخ شاید بازپس گرفته نشود. متوجه میشویم به نصرالله کبیروف، او داوری درجه بین المللی است، تجربه خوبی حکمی در بازی لیگ اولی در بازی آسیایی را نیز دارد و حالا میبینیم که اکنون اینجا به چه خلاصه میآید. کارت زرد، بله کارت سرخ بازپس گرفته می شود تماشابینان عزیز و به من نظرف کارت زرد نشان داده می شود. اکنون و قبل به این بازیگر چشم نرسید دیگر و اکنون باز میتواند که فعالانه در میدان بازی کند چون که کارت سرخ او بازپس گرفته شد و کارت زرد نشان داده می شود برای خفناک بازی کردنش. اما در همین حالت کارت سرخ مستقیمی که نشان داد نصرالله کبیروف آن را به کارت زرد عوض میکند. بازی ادامه می‌یابد تماشابینان عزیز. بازیگری که آسیب دیده بود اینجا فریدون شریپوف از میدان بیرون برآورده می شود و بیرون از میدان به او یوری تیبی رسانیده می شود و اگر بازی را ادامه داده تواند پس به میدان برمیگردد و اگر نه پس او را عوض میکنند. اگر کارت سرخ منظروف بازپس گرفته نمیشد تماشابینان عزیز پس برای دسته سرفشان دشوار میشد بازی. در ادامه فرصت هست سربای سردوربک و گل تماشابینان عزیز حساب 1-1 می شود. اما اینجا داوری کناری فکر میکنم بیرقچه خود را بالا میبردارد و باید متوجه میشیم که اینجا برای چی گلی زده سردوربک سعیدوف بیکار کرده می شود و در حالت نوبازی بود مگر. باید متوجه میشویم. در همین فرصت به نظر رسید که سردوربک در حالت نوبازی است، اما اگر آنجا توپ به پای دفاعگری دسته اوسیلود رسیده باشد که او کوشش بازپس گرفتن توپ رو کرد پس اینجا باید حالت نوبازی نباشد. به هر صورت اعتراض میکنند بازیگران دسته سرفشان. نصرالله کبیروف باشد آنجا میگوید که حالت نوبازی است و همه چی رو نظارت دارد. بار دیگر کارگردان با شما همین حالت رو نشان میدهند. البته مشخص کردن همین حالت از این زاویه هایی که با ما شما نشان داده شده است مشکل است. به نظر می رسد که حتی شاید در حالت نوبازی هم نباشد سردوربک. خودی بازیگر نیز اینجا چگونه از همین حالتی که گلی او به نوبت گرفته نمی شود افسرده حال می گردد. و بر صورت حالا نصرالله کبیروف باور گوش کرده است و اون داورانی که در حجره ور هستند میبینیم که با او چی میگویند. در حجره ور سایو جان زین دینوف است داور دیگری که
داوری بین المللی است و اون نیز البته در کاری خویش به هم تو گفته می شود در کشور ما و همچنین اسماعیل نورعلیف و زوال خوجا نظرова. مخلصانی دسته سرافشان گل میگویند. نصرالله کبیروف باشد گل نمیگوید. میبینیم که اینجا چی میشود. سید امیر علیف از میدان گرفته می شود. به جای او فردوس چکالف وارد میدان می شود از سایت دسته اوسیلوت. فردوس چکالف دفاعگر هجومکار است و در کنارها بسیار هم بازی شایسته نیز دارد. سرداربک حالا اینجا منتظر است که گلی او به اینوبت گرفته می شود یا گرفته نمی شود. بسیار هم احساساتی است این بازیگر. بار دیگر به ما شما تکرار همین حالت رو نشان میدهند که چگونه پاس از جانب زیازاده بود. اینجا کوشش کرد سید امیر دوباره گرفته نتوانست و بعدا با ضربه قوی خود توانست که سرداربک سیدوف توپ را به دروازه اوسیلوت زند. توجه تا هنوز به نصرالله کبیروف است که او به چه خلاصه می آید. گل به نوبت گرفته می شود. تماشابینان عزیز حساب 1-1 می شود و سرداربک سیدوف اکنون باقی مانده خوشحالی که او نکرده بود چون که اونجا دید که داوری کناری بیرقچه‌اش را بالا برداشته است. اکنون باقی مانده اون را از دل بیرون میکند و حساب 1-1 می شود. ببینید که اینجا واقعا هم یک حالتی بحث برانگیز بود که معین کردن اون خیلی هم دشوار بود و میبینیم که داوران نیز برای معین کردن همین حالت چگونه بیشتر کار کردند و بالاخره قراری عادلانه برآورده شد. گل زده سرداربک اینجا به نوبت گرفته شد و حساب باشد مساوی 1-1 می شود. جوزف اکومدی و سرداربک سیدوف بازیگرانی که تا این لحظه به زدن گل دست یافتند از سایت دسته اوسیلوت و استراوشن. از دروازه توپ بازی درآورده می شود از جانب ابراهیم اسماعیلوف. اسلام زایروف فرصت برای دسته سرافشان پیدا می شود. سرداربک پاسیو با قاسیموف ضربه از همین مسافت زده می شود و پهلوتر از دروازه توپ میدان را ترک می کند. ابراهیم اسماعیلوف ضربه او به مرکز میدان. بسیار هم خوب. در قسم دوم نسبت به اوسیلوت بازی دسته سرافشان خوبتر و بهتر شد پس از آنه که
الهامجان баротов از کرسی احتیاطی به میدان آمد. بازیگر دیگر از هیئت اوسیلوت عوض کرده می شود. عزیزبek سلطانوف که نچندان فعال بود در میدان از میدان گرفته می شود و به جای او شاهرخ سنگوف وارد میدان می شود. توزیع کنار راست کوشش بازیگران این دسته استراوشان به متوجه میشویم. اینجا اندک لغزش پای داشت بازیگر این دسته و توپ رسای میشوند بازیگران این دسته اوسیلوت هجوم این دسته اکنون راهاندازی کرده میشود به متوجه میشویم. کمدی بسیار سرعتی بلند دارد میگذارد از دفاعگر دسته استراوشان ضربه او و اینجا باید پاس میداد. اسلام ظاهروف و همچنین رودولف پاتریک اومده بودند که پاس رو قبول کنند از جانب جوزف کمدی، اما این بازیگر چنین نکرد. ضربه زد که ضربه زده او البته پهلوتر از دروازه میدان رو ترک نمود. کوشش نوبتی بازیگران دسته اوسیلوت موفق نمیشد. اینجا رودولف پاتریک ضربه کنجی با فایده اوسیلوت به متوجه میشیم. از کناری راست میدان تو به بازی درآورده می شود. پرتاب انجام داده می شود. اول اینجا به تو میرسند دفاعگران دسته استراوشان. و اینجا داوری کناری بیرقچه خود را بالا میبردارد و اشاره میکند که در حالت نابوزی بوده است. رودولف پاتریک هجوم دسته اوسیلوت برطرف کرده می شود از جانب زیازاده. دیگر بار توپ در اختیار بازیگران دسته اوسیلوت است. به میدان برگشته است فریدون شریفوف، بازیگری که در مبارزه با عبدالجلیل منظروف اندک اوسیه برداشته بود. کوشش نوبتی دسته استراوشان توسط کنار راست هجوم دسته رو اندازی کرده می شود. پس با الهامجان баротов توسط کنار راست کوشش های بازیگران دسته استراوشان. اینجا درست سرپس دادن نمیتواند کاپیتان دسته баротов. فرصت برای دسته اوسیلوت از موقع خش بیرون می شود. شهزاد شمسیدینوف ضربه او اینجا بیرون از میدان می رود و اوت به فایده دسته اوسیلوت است. اسماعیلوف ضربه به مرکزی میدان. فرصت برای بازیگران دسته استراوشان. قاعده بازی وران کرده شد مقابل سلطانبک فوزیلوف. کارتی زرد در دست دارد. اینجا نصرالله کبیروف بازیگری دسته اوسیلوت نیست. اینجا میبینیم که خود را نچندان خوب احساس میکند. هر دو بازیگر حالا خود را خوب احساس نمیکنند، هم چخالوف هم فوزیلوف.
رضا چخالوف کارت زرد میگیرد. دومین کارت زرد برای بازیگران دسته هوسیلوت است. از این پیش بیلیابا مارسین کارت زرد گرفته بود. ضربه جریمه‌ای با فایده سرافشان. باید متوجه بشیم که از همین فرصت چگونه استفاده میکنند. باید متوجه بشیم به همین فرصت. دوباره اجازه میدهد. و اینجا ضربه که بود از جانب منظروف میبینیم که برطرف کرده می شود. ضربه کنجی با فایده سرافشان اون را از کنار چپ میدان به بازی می‌دارد. جهانگیر سفاروف پرتابی و بعد داخل جریمه گل. فرصت هست برای دسته سرافشان. تومان نظام در اختیار سرافشانی هست. باید متوجه بشیم. پرتاب بعد داخل جریمه گل و اینجا بلندتر اکنون ضربه زده می شود از جانب ایلام جان براتوف. از اوت به بازی درآورده می شود از جانب بازیگران دسته نوحه فرخور. فردوس چخالوف توسط کنار راست میدان کوشش بازیگران دسته هوسیلوت پرتاب به داخل جریمه گاه امکانیت هست. اینجا اولین شباتو میرسن فرصتی زدن ضربه پیدا شود برای اسلام زویروف. اینجا زیازاده اون رو میتواند که برطرف کند. یکی از بازیگران دسته سرافشان خود را چندان خوب احساس کرده است. روی زمین خوب است. نصرالله کبیروف اشاره میکند که باید یوری تیبی به همین بازیگر رسانیده شود. اگر در قسم اولی بازی نصرالله کبیروف 2 دقیقه علاوه کرده باشد پس به وقت اساسی بازی دقیقه بیشتر ضم می شود، چون که ما دیدیم که چگونه قاعده ویرانکنی در قسم دوم بیشتر است. همچنین دو حالتی که دوبار به وار احتیاج پیدا کرد اونجا چگونه تلفاتی وقت بود. به همین خاطر دقیقه بیشتر به وقت اساسی بازی ضم کرده می شود. سرم ضربه سخت بود از جانب اسلام زویروف و آن را برطرف کرد کاپیتان دسته استراوشان تا آمدن ایلام جان براتوف البته بود. اسدبک زیازاده وقتی که براتوف به میدان آمد دستبند کاپیتانی دیگر باره به او برگردانیده شد. لطفاً بازیگران دسته استراوشان ایلام جان براتوف سرم خوب پسی به کنار چپ میدان چخالوف برطرف میکند. دیگر باره با توپ از ایلام جان براتوف فرصت هست برای دسته استراوشان. براتوف با سرعت بلند به پیش حرکت میکند و اینجا در مبارزه با بارته اکوئی موفق نمیشود کاپیتانی دسته استراوشان.
پس به قفا به سمت شمسیدینوف، ضربه شمسیدینوف به مرکزی میدان. اولین شوت به تو میرسد فردوس چخالوف. آفاری ضربه او به مرکزی میدان. بازیگر آماده است از سایت دسته سروشان به میدان براید. پرویز جان دهخانوف است این بازیگر. از میدان گرفته می شود در سایت دسته سروشان عبدالجلیل منظروف و جای پرویز جان دهخانوف وارد میدان شد. 20 دقیقه دیگر باقی میماند تا انجام وقت اساسی بازی. تماشابینان عزیز، کوشش بازیگران دسته سروشان. بیشتر مورد ما اگر متوجه میشیم دسته اوسیلوت در قسم دوم بسیار بازی فعال نشان میدن، مخصوصا در بازی بووخش، مخصوصا بازی مقابل استقلال، بازی مقابل روشن که اونجا گرچه دسته موجه شکست کردید، اما اونها در قسم دوم بسیار بازی خوب نشان میدن. اما حالا مقابل سروشن ما چنین بازی زیبایی که اوسیلوت قبلا در 3 بازی گذشته داشت ندیده ایستادیم. سرداربک سعیدوف، ایلام جان براتوف فرصت پیدا می شود برای دسته سروشان. ضربه براتوف اینجا گرچه که ضربه قوی بود اما پالوتر از دروازه تو میدان رو ترک می کند. ابراهیم اسماعیلوف اکنون از همین موقع تو برو به بازی می‌درآورد. اینجا حالتی بازی به خیر گرفته شد. ضربه او به نیمه میدانی دسته سروشان. توپ در اختیار بازیگران دسته سروشان است. بسیار هم خوب. دهخانوف توسط کنار چپ هجومی دسته سروشان را اندازی کرده می شود. با توپ از سلطانبک فوزیلوف. مسیو به قفا و اینجا باشد قاعده بازی مقابل سرداربک سعیدوف ایران کرده میشد. بسیار هم چست و چالاکانه بازی کرده است از سرداربک سعیدوف. البته این بازیگر جوان است. سرداربک سعیدوف تماشابینان عزیز با دسته سروشان یک موسم شرطنامه همکاری امضا کرده است. حالا باید به همین هجوم دسته اوسیلوت متوجه میشیم و بعدا من در مورد این بازیگر به شما خواهم گفت. فرصت هست برای دسته اوسیلوت توسط کنار چپ اسلام ظاهروف. اینجا ظاهروف به شرط برو در اختیار خش نگاه می‌دارد پرتابی و به داخل جریمه‌گاه، اما کسی از هم دستایش نیست که از همین فرصت استفاده کند. سرداربک با سروشان شرطنامه 1 ساله امضا کرده است. این بازیگر دستپرور تیم نصف ازبکستان است و فعالیت خود را نیز در حیاط همین دسته آغاز کرده است. بعد در میدان باعث نیم حمایتگری کنار چپ بازی میکند و امروز دیده هستیم که هم در دو کنار و هم در مرکز در خط حمله بسیار بازی فعالانه نشان داده است. حالا جوان است گفتیم و دستپرور دسته نصف بوده است. شهزاد شمسیدینوف دروازه‌بان دسته سروشان که قبلا نیز در حیاط این دسته بود و یک موسم در حیاط سروشان نبود و دیگر باره با صف دسته سروشان این موسم همراه شد.
و همچنین سهراب بردیف بازیگری که اولین گل دسته سرافشان را در موسم امسال در لیگ اولی به ثمر رسانید. این بازیگر نیز یکی از بازیگرانی است که تجربه خوب دارد، حالا در حیط ذخیروی است و این بازیگر نیز با دسته سرافشان یک سال شرطنامه همکاری بسته است و او در دسته های سوپر لیگ ازبکستان به مانند سوغدیونه، پختکور، قوقاند، اندیجان بازی کرده، بیش از 43 گل به ثمر رسانیده است و آخرین دستش این تیم بخارا بوده است. این چنین تجربه بازی در لیگ قهرمان‌های کنفدراسیون فوتبالی آسیا را نیز داشته است و در حیط تیم ملی ازبکستان نیز یک چند بازی انجام داده بوده است. سهراب بردیف کوشش نوبتی بازیگران دسته سرافشان، فرصت پیدا می شود برای بازیگران سرافشان، از پا می افتاد اینجا بازیگر این دسته جهانگیر سفرов، داور به چیز اشاره نمی کند. اسلام زایروف سرداربک، پس به سمت سفرов، پس دیگر برای به سرداربک، فرصت است برای دسته سرافشان و در همین فرصت ایلهام جان براتوف چگونه استفاده بردن نمیتواند. حالتی 100% گلزنی برای کاپیتان دسته سرافشان، نزدیک بود که توپ داخلی دروازه شود. پس ببینید که چگونه خوب بود از جانب سرداربک و اینجا با پهلوی دروازه رسیده توپ میدان رو ترک میکند. چگونه فرصت بود برای ایلهام جان براتوف. اگر در همین بازی سرافشان رو به باخت نیاد، پس ایلهام جان براتوف هیچگاه خود را نخواهد بخشید که چگونه از همین فرصت استفاده برده نتوانست. بسیار هم خوب بازی کرده استودند بازیگران دسته سرافشان و اگر همین گونه بازی هجومی رو ادامه دادن گیرند، پس اونا میتوانند که موفق بشوند. چون که میبینیم در قسم دوم دسته اوسیلات نه چندان خوب بازی کرده است و مخصوصا بسیار هم خوب هنرنمایی دارد در حیط سرافشان در همین گونه فرصت ها با چست و چلاکی خویش سرداربک سعیدوف. از اوتو به بازی در آورده می شود. از سایت دسته اوسیلات تغییرات نوبتی انجام داده می شود. در دقیقه باقی مانده می‌بینیم که چگونه بازی با سرعت رو دیده استودیم. توسط کناری شب کوشش بازیگران دسته سرافشان، فرصت برای دسته سرافشان، ایلهام جان براتوف پسی به کناری راست میدان، امکانیت است برای دسته سرافشان، پرتاب انجام داده بشد، یک ضربه دیگر و پالوتر از دروازه اکنون. بسیار یک فرصتی خوب بود برای دسته سرافشان. همین سپان اینجا از همین حالتی که برای بازیگران سرافشان مهیا شده است، ببینیم که چگونه دست پرورانش رو فهمانیده است که نباید در خط دفاع چنین بازی کرد. پرتاب داخل جریمه برطرف کرده می شود.
کوشش نوبتی بازیگران دسته سرافشان فشار آورده است. سرداربک با توپ اصلا سرداربک پسیو فرصت دیگر بار برای الهام جان باروتوف و باز هم اکنون موفق نمیشود باروتوف. سرداربک در داخل جریمه است. پس سرداربک این نوبت رو داشته میگیرد ابراهیم اسماعیلوف. دهه آخری بازی نیز شروع شده است. حساب 1-1 است. علاقه تماشابینان عزیز در دور ششم یک قطار بازی و برگزار شدن. خوجان هولبوک را با حساب 2-1 در سفر در کلوب شکست داد. رگارتاداس و اسخاتا در تالکو آرینا نتیجه مساوی 1-1 را به قید گرفتند. همچنین مساوی میان دستای پنجشیر و روشن به قید گرفته شد در شهر دوشنبه که آن بازی نیز با حساب 1-1 خاتمه یافت. پگاه باشد اکنون کلوب مرکزی ورزش ارتش بوبخش و بخش با استقلال بازی میکنند. و اینجا ببینید که دروازه‌بان دسته حاصلات تا کجا میآید. ابراهیم اسماعیلوف. سه تغییرات یک بار در دسته حاصلات انجام داده می شود. فردوس چخالوف، فریدون شریپوف از میدان گرفته می شوند. شوکتی هوتم، یاپیو کپاوا و همچنین بازیگر دیگری که وارد میدان می شود این اویبک عبدالغفورов است. خورشید بک نظرف نیز ترک میدان میکند. فردوس چخالوف که با جای سید امیر علیف به میدان برآمده بود، دیدم که در خط دفاع نتوانست که موقع همین بازیگر را پر کند. باز هم ضعیفی بیشتر دیده شد در خط دفاعی دسته حاصلات که هجوم دسته سرافشان بیشتر گردیدند و همین خاطر دیگر بار این بازیگر را از میدان گرفت امین سوپانی. خب سه تغییراتی که راه اندازی کرده شد یک باره از سایت دسته حاصلات میبینیم که در ادامه چی نتیجه میدهد. اگر بازی دستا با نتیجه مساوی خاتمه یابد پس ببینید که باز هم این دسته غلبه کرده نمیتوانند و باز هم آنها نتیجه مساوی رو به قید میگیرند که برای هر دو دسته مساوی سیم خواهد بود. همچنین هر دو دسته تماشابینان عزیز سه باختی نیز دارند. هر دو دسته آمار یک خیله دارند و متناسباً در زینه‌های دهم و یازدهم در جدول مسابقه مسکن گرفتند. باروتوف کوشش بازیگران دسته حاصلات توسعه کناری را صورت میگیرد. باید متوجه میشیم به همین فرصت. پس به قفا و اینجا کسی نیست که از همین امکانیت ضربه بزند. کوشش بازیگران دسته سرافشان بدون نتیجه است. در دور آینده تماشابینان عزیز دسته حاصلات و سرافشان حالا بیاید به همین فرصتی دسته حاصلات متوجه میشیم. ضربه زده میشود برطرف میکند شهزاد شمسیدینوف دروازه‌بان ازبکی دسته سرافشان.
حالا با همین ضربه کنجی دسته حاصلات متوجه میشیم و بعداً اویدی بازی‌های آینده دسته خواهیم گفتین. آخرین بازی دو دسته در ماه اپریل است، بازی بعدی نه در ماه می خواهد بود. اینجا که آسیب گرفته است دفاعگری دسته سرافشان. در دور آینده در دور هفتم تماشاچیان عزیز دسته اوسیلوت در سفر روز 2 می با اسخط بازی میکند. این بازی در شهر خوجند برگزار میگردد. دسته سرافشان باشد در میدان خانگی خود با تیم پنجشیر ناحیه جلال الدین بلخی بازی میکند که این دسته دو نتیجه مساوی دارد، مساوی با روشن، مساوی با بخشی، دیگر چهار باخت این دسته دارد و اولین گلش را در همین دور به دروازه روشن زد. تا هنوز این دسته گل نزده بود و یک توپ به دروازه رقیبان زده، 11 توپ از داخل دروازه گرفته است که نتیجه این دسته نیز بسیار بد است. پرتاب به داخل جریمه برطرف میکنند دفاعگران دسته روشن. بخوری سرافشان و پنجشیر روز 3 می برگزار میگردد تماشاچیان عزیز در ورزشگاه سرافشان آرینا. در دور هشتم باشد اوسیلوت با خوجند بازی میکند روز 9 می. این بازی اگر تا همان وقت ورزشگاه خانگی دسته اوسیلوت برای قبول بازی آماده شود در ناحیه فرخار و اگر آماده نباشد در شهر دوشنبه یا در تالکو آرینا برگزار میگردد در شهر ترسونزاده. استراوشان باشد روز 10 می با کلوب مرکزی ورزش ارتش بازی میکند در شهر دوشنبه. کوشش بازیگران دسته اوسیلوت جوزف اکامادی باید متوجه میشیم به همین فرصت. یا پاوا 3 دقیقه دیگر باقی مونده است تا انجام وقت اساسی بازی. دقیقه ایلوواکی بیشتر خواهد بود از جانب نصرالله کبیروف چون که وقت کشی بود. فرصت برای جوزف اکامادی، ضربه او و ببینید که چند سانتی متر پهلوتر از دروازه تو میدان را ترک میکند. بسیار هم نزدیک بود برای زدن گل دوم خود بازیگر دسته اوسیلوت، اما موفق نمیشود. امین سوپانی نمیفهمد که چی در دست در اوسیلوت که آنها نمیتوانند پیروزی به دست آورند، چی در دست که نمیتوانند از فرصت‌های به میان آمده ثمرناک استفاده کنند. بازی دسته خوب است، نتیجه نیست. تا هنوز دوای همین درد رو پیدا نکرده است در اوسیلوت امین سوپانی. در دور نهم باشد تماشاچیان عزیز دسته اوسیلوت در شهر ترسونزاده با ریگرتاده از روز 18 می بازی میکند. استراوشان باشد در میدان خانگی خود با برخچی اندر میدان رقابت میشود که این بازی روز 16 می صورت میگیرد. آخرین بازی خود را دسته در ماه می در دور دهم برگزار میکنند که آنجا اوسیلوت با هولبوک بازی میکند روز 23 می و استراوشان باشد با استقلال روز 28 می که از بازی مرکزی دور یکی از بازیاش همین استقلال و استراوشان است که همیشه بازی این دو دسته جالب و جذاب نیز میگذرد. بعداً در همین دور همچنین بازی وحش روشن از زمره بازی مرکزی است. کلوب مرکزی ورزش ارتش خوجند از بازی هستند که البته جالب و جذاب و دیدنی پسی سر خواهند شد. من در موسم امسال ما همیشه بازی و جالب رو دیده استودیم در لیگ اولی و از تماشای آن حلاوت نیز برده استودیم. یک دقیقه دیگر باقی میماند تا انجام وقت اساسی بازی. کوشش بازیگران دسته اوسیلوت پس از تغییراتی که انجام میداد امین سوپانی بازی دسته اوسیلوت اندک دیگرگونتر می شود. توسط کناری راست هجومی دسته استراوشان پرتاب به داخل جریمه برطرف میکند اینجا دفاعگر شاهرخ سنگوف. علیار اشور محمدوف بازی دسته را تماشا کرده است. و نگران است از نتیجه بازی این مربی که در هیچ کدامی از دسته کار نمیکند. پرتاب به داخل جریمه اینجا موفق نمیشوند بازیگران دسته سرافشان. زود ابراهیم اسماعیلوف اکنون از دروازه توپ را به بازی می‌دارد. وقت اساسی بازی نیز انجام می‌یابد و متوجه میشیم که چند دقیقه
илова карда мешавад. 5 дақиқа ба вақти асосии бозӣ зам карда мешавад. 5 дақиқа ки барои ду даста албатта 5 дақиқаи бисёр муҳим аст. агар кадоме аз ин дастаҳо хоҳанд ки дар ин бозӣ пирӯзӣ ба даст оранд. ҳоло фурсат барои дастаи осилот муваффақ намешавад дар ҳамин фурсат Рудольф Патрик. Япеву Капава пасиё ба Ислом Зоиров. тавсеҳ канори чап партоб ба дохили ҷаримагоҳ. фурсат пайдо мешавад барои бозигарони дастаи осилот. тӯб дар майдон нигоҳ дошта мешавад аз ҷониби Патрик. пасиё ба Хафо ба Сангов. партоби Сангов ба дохили ҷаримагоҳ бартараф мекунанд дифоъгарони дастаи Саравшан. дигар бора пас ба Шоҳрух Сангов. Сардорбек Саидов инҷо муваффақ нагардид. Япеву Капава. фурсат пайдо мешавад барои дастаи осилот. зарба ва ту ба тири дарвоза бармехӯрад. чӣ гуна фурсат буд барои дастаи осилот. фурсатҳои хело ҳам зиёд доранд бозигарони дастаи осилот, аммо наметавонанд ки гол зананд. кӯшишҳои навбатии дастаи Ноҳияи Фархор пас ба дохили ҷермагоҳ. боз ҳам инҷо тӯб дар ихтиёри бозигарони дастаи Саравшан аст. зарба ба маркази майдон ба самти Илҳомҷон Баротов буд, аммо Баротов инҷо тӯбро дар майдон нигоҳ дошта натавонист. бибинед ки тӯбро соҳиб мешаванд бозигарони Саравшан. зуд ба хати ҳамла ба самти Илҳомҷон Баротов пас медиҳанд то капитани дастаи худ дар нимаи майдони дастаи рақиб тавонад ки аз маҳорати инфироди хеш кор мегирад ё бо он ҳамлагароне ки дар канори ӯ ҳастанд истифода карда муваффақ мешавад ё на. фурсати дигар бора барои дастаи осилот. тӯбро дошта мегирад Шаҳзод Шамсиддинов. имрӯз дарвозабонҳои ҳар ду даста бисёр ҳам хуб дар хати дарвоза ҳунарнамоӣ карда истоданд. Зоиров пасиё ба Хафо. Самуэл Офори. Билли Обама. Рудольф Патрик. иштибоҳ мекунад бозигари мазкур. Илҳомҷон Баротов пасиё ба Хафо. кӯшишҳои навбатии бозигарони дастаи Саравшан ва иштибоҳ аз ҷониби бозигари дастаи Саравшан. бо тӯб аз ҳоло инҷо Бортей Акуэй. Ислом Зоиров бисёр ҳам хуб бо пасҳои кӯтоҳ ба пеш мераванд бозигарони дастаи осилот. ва инҷо қоидаи бозӣ вайрон карда мешавад муқобили Ҷаҳонгир Сафаров. аз майдон гирифта мешавад Ҷаҳонгир Сафаров ва ба ҷои ӯ Суҳуроб Бердиев ба майдон мебарад аз сайти дастаи Саравшан. дар мавриди Суҳуроб Бердиев гуфтам бозигар таҷрибаи бозӣ дар лигаи чемпионҳои конфедератсияи футболи Осиёро дорад. дар ҳайати дастаҳои гуногуни Суперлигаи Ӯзбекистон беш аз 43 гол задааст ва якчанд бозӣ дар ҳайати тими миллии Ӯзбекистон низ дорад. бозигари бо таҷриба аст. мебинем ки дар 2 дақиқаи боқӣ монда ӯ чӣ кӯмаке ба Саравшан карда метавонад. вазъияти стандартӣ барои бозигарони дастаи Саравшан дар назди тӯб аст. инҷо Мирзо Маҳмудов, Мирзо Зоҳид. зарба мустақим иҷро карда мешавад. бояд инҷо партоб мешуд ба дохили ҷаримагоҳ, аммо тасмим гирифт ки ин бозигар зарба занад. 1 дақиқаи дигар боқӣ мондааст. зарбаи Иброҳим Исмоилов ба маркази майдон. наздик аст ки ин ду даста боз ҳам натиҷаи мусовиро ба қайд гиранд. агар бозӣ даста бо натиҷаи мусовӣ хотима ёбад, пас тамошобинон азиз ҳар ду даста боз ҳам дар мавқеъи хеш чуноне ки ҳастанд боқӣ мемонанд. яъне Саравшан дар зинаи даҳум ва Осилот дар зинаи 11 бо касби 3 имтиёзӣ. тавсеҳ канори чап ҳуҷуми дастаи Осилот
وقتی لوانموده داور نیز اینجا خاتمه یافت. کوشش بازیگرانی دسته اوسیلات و از میدان بیرون شده است و شاید پس از همین حالتی که شهزاد شمس‌الدینov اکنون از دروازه توپ را به بازی درآورد، نصرالله کبیرov نیز صدایشتکش را از انجام بازی امروزه بلند کند. و تمام نصرالله کبیرov صدایشتکش را از انجام بازی دور ششم دسته اوسیلات و استرافشان برال میکند. از هیئت اوسیلات جوزف حکومتی، از هیئت استرافشان سرداربک سیدov گل‌ها را به ثمر رسانیدند. بازی دست با نتیجه مساوی 1-1 خاتمه یافت. این مساوی برای هر دو دسته مساوی چهارم در تاریخ است. استرافشان باری هم اوسیلات را شکست نداده است و اکنون در جدول مسابقه دستات در موقع خویش باقی میمانند. ما باشد همینجا در ورزشگاه مرکزی شهر دوشنبه گزارش مستقیم شما انجام میرسانیم. تا هنوز اوسیلات و استرافشان در لیگ اولی در موسم سال غلبه ندارند. خیر.